مہرانی دروت سرباتاں مئے گدان پوڈکاسٹ ءِ چاروکاناں۔ ما وتی گوستگیں یک مراگشے کرتگ ات کہ آئی تہا ما گوادر آر سی ڈی سی گوادر ءِ کتب میلہ اور سالانہ فیسٹیول ءِ حوالہ ءَ گپ جتگ ءَ، بلے ایشی ءَ چہ پیسر کہ بلوچستان اکیڈمی تربت ءَ کیچ ءَ آئی یک عطا شاد فیسٹیولے کرتگ ءَ سے روچ ءِ تہا کہ آ اودا اوں بازیں کتاب بہا بوتگ ءَ۔ و اے مراگش ءِ تہا بلوچستان ءِ تہ و توکی مردماں ابید ایشا ڈن و دراں ہم بازیں مردماں آہتہ بہر زرتگ ءَ۔ مرچی ما ہمے سرحال ءِ سر گپ کناں کہ مکران ءِ تہا یا بلوچستان ءِ تہا کتاب کلچر چے وڑا دیما آیگا ایں و بلوچ ءِ مزاج گوں کجام کتابان ایں و اکیڈمیزانی کار چی آں؟ آیا اکیڈمیز تہنا مشاعرہ و سیمیناراں تک روایتی حد ءَ تک ہمے تسلسل ءَ دیما برگا آں یا کہ آیاں وتی تہا بدلی آورتہ؟ مرچی کہ مئے سرحال اور مرچی کہ مئے گدان پوڈکاسٹ ءِ مہمان ایں واجہ قدیر لقمان کہ آ بلوچستان اکیڈمی ءِ گوستگیں سیکرٹری جنرل بوتہ، گڑا بیا گند و نند ءَ دیما بریں۔ جی، السلام علیکم قدیر صاحب، تو وش ئے؟ وعلیکم السلام، واجہ وش بات ئے، وشنام بات ئے۔ تو چطور وش؟ ما ترا بندات ءَ درستاں چہ ساری شمارا بلوچستان اکیڈمی ءَ را اور شمئے ٹیم ءَ را درستاں کہ شما عطا شاد فیسٹیول ءِ اولی رند ءَ شمئے وڑیں جوانیں مراگشے جوڑ کرتگ ءَ کہ بازیں کتابے اوں اڈ بوتگ ات، بہا بوتگ ات اور دگہ ایکٹیویٹیز اشتہ است، ما سرجمی ءَ احوالاں ترا چہ گراں۔ بلے بندات ءَ ما ہمے چیز ءَ زانگ لوٹاں کہ اے شمئے اولی فیسٹیول بوتہ، عطا شاد فیسٹیول کہ شما بلوچستان اکیڈمی گل ءِ نیمگ ءَ چہ اڈ داتگ ءَ۔ گڑا اولی رنداں اے انکسیں مزنیں پیمانہ یا پروگرامے کنگ ءِ اڈ دئیگ ءَ شمئے اکیڈمی ءِ علاقائی اور اندرونی تہی اور ڈنی مستریں جنجال چی اتاں، چی مشکلات شمارا فیس آتہ اولی سرا؟ منتواراں واجہ، تو مارا وتی مراگش ءَ دعوت دات و اے جست و حالاں گرگ لوٹگا ئے۔ اصل ءَ عطا شاد لبزانکی مراگش یا عطا شاد لٹریری فیسٹیول کیچ ءَ اولی برا چوشیں مزنیں فیسٹیولے بوتگ کہ آ سے روچ ءَ برجم دارگ بوتگ۔ و آئی اے شرپ کہ است بلوچستان اکیڈمی تربت ءَ، بلوچستان academy of literature and research تربت ءَ اے شرپ حاصل ایں۔ و ما چونکہ بے سرکار نیمگا مئے سالانہ فنڈ کہ است 5 لکھ روپیہ ایں۔ و مارا ہمے 5 لکھ انت وتی چوکیدار چبراسی ہم پگار دیگی انت و مہمان کارے کسے کہ آپ و تام کنگی انت و مارا وتی کتاب ہم چاپ کنگی انت۔ نوں اے گران بہائیں وھد ءَ اے 5 لکھ سک کم بوتگ۔ ہمے و مستریں جنجال و اے دیوان ءِ دارگ ءَ ہمیش ات کہ ما انچو مزنیں حد ءَ تک زر مال کجا جم بکنیں، پرچا کہ مئے یک مزنیں واہگے بوتہ دیراں کیچ ءِ درائیں مھلوک ءِ و ہاس کر مئے چیئرمین گپور شاد صاحب ءِ آئی ءِ مطلب آئی فکر و آئی سوچ ءَ گوں ما جہد کتہ کہ یک انچیں مراگشے بہ بی کہ آ کیچ ءَ اولی بر ءَ انچو بہ بی و مردم آئی ءِ ہمسال لوٹوک بہ باں۔ و ما تا حدے ءَ کامیاب بوتگیں۔ دگہ چے چے ایکٹیویٹیز ہست اے مراگش ءَ، اے فیسٹیول ءِ تہا؟ شو سرجمیں۔ اے فیسٹیول تیوگا سرجم ءَ کہ است سے روچ مراگشے ات یا فیسٹیولے ات، ایشی تہا چار و پنچ بہر بوتگاں۔ یکے و ہمے کتابانی مراگہ بوتہ، کتب میلہ بوتہ۔ دگہ یک بہرے کہ استیں آرٹس ایگزیبیشن بوتہ، یکے ازمی بوتہ، ازم پیش دارگ ءِ، ازم ءِ دیمدرائی بلوچستان ءِ کنڈ کنڈ ءِ شہراں چہ آؤکیں و کراچی و یک دو آرٹسٹ کہ استیں لاہور ءِ بوتگ انت، آ ہما یکجاہ کتگ انت، ہمدا آنی آرٹ پیش دارگ بوتگ انت و بک فیئر ءِ تہا ہم آئی ءِ پبلشرز کہ استیں 28 میکر اسٹال لگتہ کتابانی و مختلف دمگانی پبلشرز چاپکار اتکگ انت۔ آیاں تہ کراچی و لاہور ہم ہوار انت، کوئٹہ و خیر چوناہا بلوچستان ءِ دگہ شہر گون انت۔ دگہ یک بہرے مئے کرا بوتہ کہ ما دو سے کیمپ بوتگاں بلڈ ڈونیشن ءِ۔ مئے کرا گونڈو انت، تھیلیسمیا ءِ گونڈو کہ استاں، آ چو بیوار انت، کیچ تھیلیسمیا یک سنٹرے است، ہماہاں مئے یک کنج داتگ بوتاں، آیاں وت ہمدا مردماں دزبندی کتہ، کسے وتی ہون کہ دیگی بوتہ، ہمشاں یک حسابے ءَ تو بگو مردمانی گہبودی یک کارے بوتہ گوں۔ دگہ یک بہرے ورگ و چرگ ءِ بوتہ، فوڈ سیکشن ءِ بوتہ، اے تہا ما اسکولاں دعوت داتہ، گونڈواں دعوت داتہ، ہما کہ وت کت کننت۔ بنسبت ما بلائیں ہما دکان یا کہ برانڈاں، ریسٹورانٹاں، چراہاں چہ ما گیشتر ہمیشاں ترجیح داتگ کہ اے زر کہ استیں ہمدے مردماں مھلوک ءَ برساں و اے سہولتاں ہمے سوبمند بہ باں، بہرمند بہ باں۔ دگہ یک بہرے مئے بوتہ کہ استیں مراگش ءِ جند مئے یک مین جاگہ بوتہ، اودا مئے اسٹیج کہ بوتہ، اودا مردم ما گران مذہبیں مردم لوٹائینتگ و چراہاں چہ ما حال احوال گپتگ و آہاں چہ سر و سوج گپتہ، آیاں پروگرام دیوان مراگہ داشتہ، چوشکہ ڈاکٹر شاہ محمد مری صاحب ایں، ڈاکٹر فاروق ایں، و ڈاکٹر واحد بخش بزدار صاحب ایں، اے آر داد، ڈاکٹر اے آر داد صاحب ایں، ما منیر مومن صاحب ءَ ہم دزبندی کرتگ، آئی ءِ کمو طبیعت ناساز ءَ، بلے شاباش ایں واجہ ءَ کہ آ سک مئے گوما، مطلب، دل پکی ءَ گوں آئی ءِ گوما ہور بوتگ گوں۔ او دگہ نامی ئیں مردم کہ استیں ما لوٹائینتگ اَنت۔ مئے سے و چار، چار و پنچ بہر بوتگ اَنت کہ ما ہوار وتی مراگش ءَ را سوبمند کتگ۔ انوں مکران ءِ تہا چونا کتاب ءِ مانا و تپنگ ءِ مانا یکے بوتہ سرکار ءِ نیمگ ءَ۔ تربت ءَ پیسر اکیڈمیانی سرا چاپہ بو، کتابانی سرا، گل خانی کتاب اتاں، یا کہ ایشانی سرا کہ ایش ممنوع کتاب وانگ ءَ، بچک اش اغوا کرتاں۔ بلے تربت اکیڈمی ءِ جندے منی خیال ءَ یک آفیسے ہم فوجیانی دستا ایں، آ انگت ہمانی کرا یا بلوچستان اکیڈمی ءِ؟ ایشاں، انو کہ مئے یک مراگش بوتا، اے ہمے جاگہ بوتا کہ درمیان واقعی تہا بوتگاں، بلے پدا ایش در اتکاں۔ نو کجام؟ جی ہو، یلش دا جاگہ، یلش دا در اتکاں۔ و اے گپ راست ہے کہ بلوچستان ءَ کتابانی سرا وت وہد وہد سرا بیہار بوتا، کتابانی سرا چاپکار بیہار دیگ بوتگاں۔ بلے یک چیزے ما مدام ہور تور کنیں، کل انگلش داریں مکس کنیں نا۔ مئے کرا یک عام تاثر ہمیش انت کہ ما کہ مکران ءِ مردم کہ استیں، ما خاص کر اے فیسٹیول ءَ پد ما ہمے مارتا کہ مئے اے فیسٹیول ءَ اے مردم ہراب کنگ ءَ کہ ادا وجہ 35 لکھ کتاب بہا بوتا، اے ایشاں بچار، اے علم دوست و کتاب دوستاں، اے کسے دہشت گرد نیاں۔ گپ اے نہ، گپ ایش کہ بلوچ ءَ وانگ ہیل کتا، علم ہیل کتا، بلوچ زان، بلوچ یک شوانگے تو جست بکن، ترا بلوچستان ءِ و پاکستان ءِ درائیں احوال ءَ داں۔ بلوچ سیاسی طور ءَ باشعور ایں۔ میری پورٹ کہ است مئے کرا، میری قلعہ یا میری کلات کیچ ءَ، یعنی نوکتریں پٹ و پول ءِ ردا 6000 سال کوہن ایں۔ اے ہڑپہ و موہنجودارو ءَ چہ کوہنتریں یک سیولائزیشن، یک دودمان روان پیداک ایں۔ مئے گالوار، مئے زبان گیشتہ، مئے رہبند گیشتگاں۔ ما و زہر گریں ہوں کوکار نہ کنیں، ما و پہ وڑ مردمے را ہبر دئیں۔ ہمینچو کہ ما وتی سنگینی ہوں داریں۔ اے یک تہذیب ءِ بہرے، ما ہمے تہذیب ءَ گوں زرتگ وت و کتاب وانگ ءَ ایں۔ ما اے واسطہ کتاب بہا نہ زرتاں کہ مارا وجہ مردم بداناں کہ ما دہشت گرد نہ ایں، ما کتاب دوست ایں۔ کتاب بلوچ ءِ میراث ایں، زانگ و بلوچ ءِ میراث ایں۔ مئے کوہنیں ہرچی کہ عہدی شاعری بوتگاں، چراہاں مئے درائیں جنگی احوال، مئے مہری احوال، مئے داستان، سرگوست، دراہ گوش دیگ بوتگاں۔ روچ مروچ تو مری بلوچانا احوال بکن، ترا درائیں قصہ گوشی، ایشاں تو نبشتی صورت بیارے، وارے کہ احوال یا کتابے بی۔ نو اے علم، اے زانگ، اے زانت کہ است مارا چہ ربیتاں، بلوچ دودمان ءَ، بلوچ رگ و ریشگاں گون ایں۔ او مکران پرے گپ ءَ پہر بہ بندی کہ کیچ ءَ 35 لکھ کتاب بہا بوتا و گوادر کتب میلہ بوتا، 19 لکھ ہاودا حال استیں۔ اے و سکیں وشیں گپے۔ ما موشاں ہمے چیز بلوچ ءِ دیما بہ کہ بلوچ جنگ و ہر جاگہ کہ لازم ہے، جنگ وتی جاگہ ہے، بلے کتاب و علم ہے، علم و راج ءَ را دوست بی۔ اے مئے راج و زوتی نہ کہ ما بگوشیں کہ ہئو، ما ہمیش نوکی در دہشت گردی در اتکگیں وانگ ءَ بوگ ءَ ایں۔ مئے کرا و اسلام آباد ءِ، لاہور ءِ، تو اے وجہ ءَ شری شری یونیورسٹیاں ٹاپ پوزیشن کہ استیاں بلوچ گرگ ءَ ایں۔ و اے اگہ وانگ و علم مہ بوتیں گڑا بلوچاں چون اودا ٹاپ کتگ ءَ؟ اے و بلوچانی ورا گوشگ ءَ مان۔ آ و ہمے واسطہ جنگ ءَ کہ بلوچ وانندہ وانگ ءَ، تو پدا گت پیش درگ ءَ کہ من انچو کہ کتاب بہا بوتاں، من انچو وانندہ آں۔ پدا دومی یک چیزے است، چونا ہمے گپ ءَ کہ تو جنگ ءَ ات، بلوچانی ما وت ہمود بوتگیں، اسلام آباد ءَ ما گوشتگاں ایشاں ہمے مردماناں گیشتر ہمود ءَ گنا کہ شما مطلب گرائمر اسکول ءَ وانے، شریں شریں مطلب کینٹانی تہ شما آہتہ پرورش کرتہ اور شریں شریں گرائمر اسکول ءَ در اتکگی شتگی آتگی قائد اعظم یونیورسٹی ءَ کہ نمل یونیورسٹی وغیرہ چی کہ ٹاپ یونیورسٹیاں پاکستان ءِ تہ پشاور ءَ، لاہور ءَ، یکے قائد اعظم یونیورسٹی ءَ۔ مئے گونڈواں یا کہ مئے ورنایاں مدام ہمے سرکاری اسکولانی تہ کہ مسیتانی کنڈا یا کہ ہمے تگردانی سرا ونتہ، تو انگتاں بچا ہمک سال قائد اعظم یونیورسٹی ءَ ہر کجام ڈپارٹمنٹانی تہ پوزیشن ہولڈر مئے بلوچاں اور مئے مکرانیگاں گیشتر۔ ہمے کسانیں اسکولانی ہے نا۔ اے ٹرینڈ چونا استیں مئے مردمانی تہا وانگ ءِ بقول تئی ءَ تو لازم نہیں کہ تو موقع ہی نہ رستا ایر پیسرا۔ جی ہو، جی ہو، اے گپ تی بالکل واجہ من تی گپ ءَ تپاک کناں کہ موقع نہ رستا و دومی گپ ایش کہ واجہ مئے کرا یک مانگیشتگیں صورتحال ءَ، جاورحال ءَ ما اے چیز ءَ منیں، جنجال و خیر قومان تہا باں، ما ہم باز جنجالاں گوزگائیں۔ و لہتے چیزاں ما منیں، ما منگاں گوں دیما روگے، ما اے مراگاہ کہ استیں، پر خاص لٹریری مقصد ءَ کتگ کہ ما ایشی ءَ را یک علمی دروشمے ءَ بچار، ما چو سما کتگ کہ ہر جاگہ ءَ پاکستان ءِ ہر کنڈ ءَ کہ کتب میلہ بی، گوادر و ہیر مئے جند ناپک کلیں ہمودا بلوچ ءِ ڈیھ ایں۔ بلے تو لاہور ءَ برو، تو حیدرآباد ءَ برو، تو کراچی ءَ برو یا کوئٹہ ءَ ہم بلوچستان ءَ، تو اود ہر کجا روئے، اود کتاب چاروک، کتاب زوروک گیشتر مکران ءِ مردم ءَ، و خاص کر کیچ ءِ مردم ءَ۔ نوں کیچ ءَ را وتارا یک وڑیں بلند پلیٹ فارمے ضرورت بوتگ کہ اودا کتاب مراگہ بہ بیت، بلوچستان ءِ یا پاکستان ءِ درائیں چاپکار وتی شریں شریں کتاباں بیاراں ایر بکناں۔ نوں بلوچ ءَ را، ہمدے بلوچ ءَ را ہمدے جندے شریں ہمے تبے کتاب برسی۔ پدا اے کتب میلہ ءِ دگہ یک جلوناکی بوتگ کہ تیوگیں بلوچستان ہوار بوتگ۔ مطلب گوادر ءَ چہ مردم اتکا، چہ جیونی ءَ، چہ تیاب و مئے ہلکیں، پنجگور مئے ہلکیں ملکاں، من نزیک گورے درائیں دمگاں چہ مردم اتکا، چہ کولواہ و مند، تمپ، اے وانگا۔ من گوشاں واجہ چہ کاران ءَ مردم اتکا، چہ کوئٹہ ءَ اتکا، ڈیرہ غازی خان ءَ، راجن پور ءَ واجہ سعید تبسم مزاری، اے دگہ دو سنگت چمودا اتکا۔ او واجہ اللہ بخش بزدار اتکا چہ ملتان ءَ، او ڈیرہ غازی خان ءَ چہ ملتان ءَ چہ پدا اودا مئے اسلام آباد ءَ چہ ڈاکٹر واحد بخش بزدار صاحب اتکا۔ مطلب گوشگ ءِ معنی ایش کہ بلوچستان ءِ ہر کنڈ ءَ، ہر دمگ ءَ، ہر دمگ ءِ نمائندگی بوتا۔ اے کتب میلہ ءِ مستریں کامیابی ہمیش کہ درائیں بلوچستان ءَ وتی ہواری ءَ آورتا گوں۔ ایشی ءِ معنی ایش کہ کیچ ءَ انچیں بنجلے کہ مردم زاناں کہ ادا علم است، ادا وانگ است، ہر کجا بلوچ ءِ کنٹریبیوشن ہست، اودا ترا کیچ ءِ مردم گندگ ءَ کئے۔ گڑا کیچ ءِ تہا اینچو وہد ءِ زمانگ ءَ پرچہ کتاب کلچر ءِ چہ ماحولے پیدا کنگ نہ بوتہ؟ کیچ ءِ تہا واقعی گپ تئی راست ءِ واجہ، بلے یک کسانیں حدے ءَ تک بوتگاں، یک یک روچی، یک دو روچی مئے دیوان بوتگاں، و عطا شاد ءِ نام ءَ ما چون وت ہم اکیڈمی ءِ دیوان داشتہ، بلے ایشیں کہ باز بر بوتگاں، حالت تئی حق ءَ نہ بوتگاں، مطلب جاورحال، ملکی جاورحال انچو گیگ نہ بوتگاں کہ ما اے وڑیں مزنیں پروگرامے داشت نہ کتہ۔ اے بری کہ استیں مارا مردماں باز کمک کتہ، مئے جندے مردماں، ادارہاں کمک کتہ، و لہتیں انچیں دپتراں کمک کتہ کہ ما وش بوتگیں، پرچہ اے مارا و علم پیش دارگی بوتہ، مارا وتی ہمچی مراگاہ برجم دارگی بوتہ کہ تہنا گوں لبزانک ءَ دوست بداری یا لبزانک ءِ ہوار انچیں بنگپ انچوش کہ معاشیاتیں، سماجیاتیں، گوں ہمیشاں ہمدپ بہ بیت و بیاینت و گوش بداراں۔ و ما ہمسال اے کار جہد ءَ کنگ ءَ ایں، آ بری مارا مئے گشادی وڑ نہ بوت، ما پمیشکا مزن نہ کتہ، اے بری مارا گیشتر موہ رستگ ات، مارا، ما دلمانگ ایں کہ ما ایشی ہمسال بکنیں۔ مئے چیئرمین نوں ڈاکٹر غفور صاحب ایں، غفور شاد صاحب، ایشی چہ پد اگاں دگہ کابینہ کہ آہی ہم خواہش ہمے ہم واہگ ہمے بی کہ ما واجہ غفور صاحب ہمے مئے دریں کابینہ ہمے مشن ہم یک جاگہ بہ بند و دیما برویں۔ اور ہمے ترتیب کہ شما ایر کرتگ، آیا ایشرا فیوچر ءَ شما ہمے وڑ ہر سال کنیت، دیما برت، دارت؟ جی ہاں، تئی مئے واجہ واہگ ہمیش ایں، ما اے گپ تئی راست ایں، بلوچستان اکیڈمی ءَ، بلوچستان academy of literature and research, مطلب پٹ و پول و کہ استیں لبزانک یک ادارہ اے، ما ایشی عام طور بلوچستان اکیڈمی کنیں۔ بلوچستان اکیڈمی ءِ واہگ ہمیش بوتہ، چہ زمانگ ءَ مئے واہگ بوتہ، واجہ پرواز صاحب و اے دگہ واجکاراں کہ اکیڈمی چہ 92 ءَ جوڑ، 92 ءَ بگر تا دیم انگو مئے واہگ بوتہ، ما یک مزنیں تعدادے ءَ، مزنیں پیمانے ءَ یک وڑیں لبزانکی مراگش برجم بداریں، بلے آ بری ما وڑ گیگ نہ بوتگیں۔ نوں اے بری ما، مئے جہد بوتہ، مئے اے سے و چار ماہ ءِ مطلب ایدریچی ات کہ ما اے چو سوبمند بوتیں۔ ما درائیں در ٹوکتاں کہ مارا مدد بکنیں، ما اے وڑیں مراگش داریں۔ ما ساری ءَ ہم جہد کتہ، بلے ساری ما سوبین نہ بوتگیں۔ اے بری مئے جہد ہمیش انت کہ ما ایشی ءَ را دے شرتریں رنگے ءَ، چہ دو شرتر ءَ ما کہ کمی ما وتی اولی، ہیر، اے زبردست دیوانے ات، بلے انگہ ما گوشیں چہ دو شرتر بہ بی۔ پرچا ایشی ءَ را ما ہمسال کہ داریں، گڑا ہمسال دارگ ءِ وڑا مارا مردم چہ مارا گیشتر امیت داراں۔ اے تئی گپ واجہ شمس بالکل راستے کہ ادبی اکیڈمی ءِ توکا بلوچستان ءِ اولی بریں کہ چوشیں مزنیں مراگشے برجم دارگ بوتہ و مئے واہگ ہمیش انت کہ ما ایشی ءَ را ہمسال بداریں۔ نوں ہمسال مارا مئے کابینہ و ہیر مئے باسک ہرچی ہستاں، اے درو توانگریں مردماں و درو لبزانت و قوم دوست مردماں۔ ایشی ءَ چہ ابید اگہ جاور مئے حق ءَ بوتاں، ما، مئے وتی واہگ و ہمیش، ما گڈی روچ ءَ جار جتگ کہ چیئرمین صاحب ءَ جار جتگ کہ ما ایشی ءَ را ہمسال داریں۔ و ما دلمانگیں ایشی ءَ را بداریں و دیمتر ءَ ما آؤکیں روچ کس ءَ نہ دیستگ۔ انی شما گوشگ ات کہ 35 لکھ کتاب بہا بوتہ نا شمئے اسٹال ءِ سرا۔ شما چی سرپد بے بلوچ ءِ اے جنریشن چی وانی؟ فکشن وانی، شاعری وانی، سیاست، ادب، مذہب؟ زیادہ کجام کتاب بہا بی؟ چونا واجہ، بلوچ ءَ وتی یک تبے، بلوچ ءَ وتی یک تبے، بلوچ لہتیں چیز گیشینتگاں۔ ما ہمے بدلتی دنیا یک چاپکارے ءَ، چی پبلیکیشن ءَ، چہ لاہور ءَ، آ ہوں اتکگ ہمدا وتی کتاب، وتی بک اسٹال، وتی ہمے اسٹال جتگ ات۔ ما آرا جست کو ہمے گپ کہ تو چے گندئے اے وڑا؟ من ءَ گوشی کہ ما کراچی ءَ، مارا ہر جاگہ فیسٹیول با، ما وتی فیسٹیول جنیں۔ کراچی ءَ ما جتا، کراچی ءِ مردم شر آں، بلے اے حد تک وانوک نیاں۔ و لاہور ءَ ہم شر آں، بلے اے حد تک وانوک نیاں۔ چو منی کرا ساری ءَ اول نمبر بوتہ حیدرآباد۔ حیدرآباد ءِ مردماں ما چارتہ کتاب واناں و پریسائز واناں، درچننت واناں۔ بلے ما کہ کیچ ءَ اتکگاں، من یک چیز من سک دوست بوتہ کہ دے وانوک ءَ ساری ءَ فیصلہ کتہ کہ منا کجام رائٹر ءِ کتاب وانگی و کجام رائٹر ءِ کجام کتاب وانگی۔ اے کہ استیں جوانیں چیز بوتہ کیچ ءِ تہا، مطلب کیچ توکا درائیں دمگ ہور بوتگاں۔ نوں ما چو محسوس کتہ مئے کرا 28 اسٹالاں چہ ما گپ کہ گشتن گیشتر مئے مردم کہ استیں ادبی توکا فکشن واناں۔ و فکشن ءَ چہ ابید کہ استیں راجدپتر ءِ کتاب باز بہا بوتہ، چوشکہ ڈاکٹر حمید صاحب ءِ کتابے بوتہ مکران، و دگہ ڈاکٹر شبیر رند ءَ یک اوراق گوادر نام ءَ یک کتابے رجانک کتہ، ہمے کہ انگریزانی پتینک ءَ در اتکگیں چیز بوتگاں۔ دگہ منی جند ءِ آزمانکانی کتابے چاپ بوتہ، نمدی جاہے سر بو، آئی ءَ ہم پذیرائی رستہ۔ عقیل احمد نامیں واجکارے استیں، لیکچرارے، تربت یونیورسٹی بلوچی شعبہ، آئی ءَ ہم کتابے رجانک کتہ، کتابے پہ زبان ءَ۔ آ ہم باز ساڑاگ بوتہ۔ مئے کرا ہرچی نوکیں کتاب بوتگاں، درست ساڑاگ بوتگاں۔ واجہ فضل بلوچ ءِ بلوچی آزمانک بوتگاں یا بلوچی قصہ بوتگاں یا اردو ءَ رجانک کتگاں، منتخب کہانیانی نام ءَ، آ ہم باز ساڑاگ بوتہ۔ دگہ یک شاعری، یک دو شاعری بوتگاں، وہاب شوہاز صاحب ءِ کتابے بوتہ، دگہ یک دو واجہ کارانی بوتگاں۔ من گوشگ معنی چہ کہ نوکیں کتاب ہم در زورگ بوتگاں، بہا زورگ بوتگاں و کوہنیں ہم۔ کوہنیں توکا گیشتر کہ استیں فکشن و تاریخ ءِ بوتگاں۔ نوں مئے کرا یک کمی واجہ شمس ما ماراں بلوچی لٹریچر ءِ تہا کہ مئے کرا بازیں پڑ کہ است تننگتا آ وڑا انگت توانگر نہ آں۔ چوشکہ تبزانتی، مطلب مئے کرا فلسفہ کہ استیں تا حدے ءَ آ وڑا چے نہ بی۔ مطلب آئی ترا مواد بلوچی ءَ کم رسی۔ امین ضامن صاحب ءِ یک واجہ کارے سنگتے ہا، آئی ءَ راجمان نامیں تاکبندے چاپ کن و وتی آئی جند ءِ پنچ شش کتاباں۔ منی جند ءِ یک نبشتانکانی کتابے تمپ سوشیو لٹریری کہ استیں نبشتانکاں۔ مطلب مواد، ترا لٹریچر ترا درائیں مواداں بداں، نوں تئی کرا وانوک پیداک بی۔ مطلب تئی کرا طب ءِ سرا کتاب بہ بی، فلسفہ ءِ سرا بہ بی، سائیکیٹری ءِ سرا بہ بی، سماجیات ءِ سرا بہ بی، معاشیات ءِ سرا بہ بی۔ مئے کرا بلوچ ءِ بدقسمتی ایش انت کہ تننگتا مئے لٹریچر ءَ درائیں پڑ نہ گپتگاں۔ نان فکشن ءِ وتی قدے ءَ، کسانیں حدے ءَ، و فکشن ءِ۔ نوں فکشن ءِ توکا ظاہریں ہچو پراہ و شاہگان تو بوت نہ کنے۔ البت ہمیش انت کہ مئے جہد ءَ آؤکیں نبشتہ کار کہ استیں اے پڑا ہوں تا وتی ہیال ءَ گور بکناں تاکہ وانوکاناں اے پڑا ہوں بلوچی مواد برسی۔ ای چوناہا ما باز ڈسکس کرتا، ہمے درائیں فیلڈ کہ خالی آں، فرض کر تو بچارے پولیٹیکل سائنس ءَ بھی ہچ نہ بیگا، مطلب میڈیکل ءَ بھی ہچ نہ بیگا، نہ بلوچی ءَ صرف ہمے بقول تی فکشن ءِ سرا کار بوگا، بلے لہتیں اکیڈمیانی کمو ذمہ داری باں کہ آ اکیڈمی بازیں ہمے کتاب چاپ کنگ تہنا مبی نا کہ لہتے یک روایت ایشی کہ کتاب چاپ کنگ یک افسانے بوتا، شاعری بوتا، چے بوتا، بلے اکیڈمیز کا وتی ہمے ترتیب ءَ کمو بدل بکناں، ہما چیز ءَ کہ آ فیوچر ءَ زبان ءَ را فائدہ، فرض کن ڈکشنری ہیں یا کہ انچو تو گوشے کہ ٹرم من سیاسی، مطلب تئی استانی کسی تئی کرا تو انچوش بے کہ تئی نبشتہ کنگ ءَ، رجانک کنگ ءَ ترا الفاظ نہ رسی نا۔ زالبولانی کنٹریبیوشن چی ہے شمئے؟ مئے کرا کتاب کہ استیں یک مستریں جوانی کیچ ہمے بوتا، گوں کہ باز سنگت ہمراہ منی جند ما اوں چو واہگ کتا کہ جنی آدم چو کہ بازیں بلکیں مڑا بکنت و آ مطلب مئیت دیوان ءَ ما آں نوں اسے جدا روچے بداریں۔ بلے مئے چو کہ کابینہ فیصلہ ات کہ بی اے بلے سئیں روچ ءَ کسے کہ اتک کن، وتی پردہ داشت کن، وتی گوں برات مردم اتک کن، کتاب زوری آ است پچ بہ بی۔ گڑا اے جنی آدماں یا کہ زالبولانی اے مستریں بہر ہمیشہ، اے کنٹریبیوشن ہمیشہ ات کہ آہاں گوں ستک و دل، گوں مزنیں تعدادے اشاں اتکگ ات و دیوان ءَ ساڑی اتاں۔ و جنی آدمانی لہتیں کہ استیں زانتکاریں مردم ءَ لوٹائینتگ ات، آہاں اسٹیج داتگ ات۔ یک دو جنی آدم کہ است یا مردینانی، اے مطلب ہوسٹ مردین اتاں، جنین آیاں تی گپ جتاں، لہتیں یک سیشن یا جنین ہوسٹ ات و گوشوک ہم جن اتاں، جنی آدم اتاں۔ نو آدا جنی آدمانی کہ استیں درائیں فیلڈانی سرا آنی کرد سرا یک ما ٹاپک بنگپ ایر کتگ ات، چوشکہ جنی آدم ماں لبزانک ءَ، ماں طب ءَ، ڈاکٹری ءُ اے فیلڈ ءَ، آئی سماجی کردار، آئی ایجوکیشن فیلڈ ءَ اے کردار، نوں درائیں کردارانی سرا ما سے ءُ چار مردم، جنی آدم دزبندی کتگ ات، آتکگ اتاں، شاباش اناں، آیاں وتی گپ جتاں، مردماں باز سرپدی رسیت۔ جنی آدم، بلوچ جنی آدم کہ است مزنیں حدے تک وتی کرد ءَ پیلو کنگ ءَ انت۔ ءُ ما اے گپ ءَ ساڑاہاں کہ کیچ ءَ ءُ گوادر ءَ اے دوئیں قطب میلہ آں ما براہ راست مکران ءَ گندیں، پنجگور ءَ تنیگہ چشیں مزن دیوان برجم دارگ بوگ ءَ نہ انت، بلکیں دیمتر ءَ بی، بلے مزنیں تعدادے ءَ ما چشیں مردمانی مدد گندیں۔ اے یک ہمکوپگی جنین ءُ مردین، چونکہ معاشرہ ءِ دوئیں مزنیں بہر ءَ جنین آدم ءُ مردین آدم آں۔ اگاں آ ہمینچو، ہمے حد تک کنٹریبیوٹ کت کناں ءُ بکناں، ءُ ظاہر انت راجمان یا چاگرد دیما رو۔ ما اے چیز ءَ وشاں کہ کیچ ءَ مزنیں تعدادے مردم اتکگ اتاں۔ شمئے اکیڈمی ءَ مرچاں تربت ءَ چوناہا مکران ءَ تم دگہ پرائیویٹ اسکول استاں کہ آیانی تہا وتی لائبریری آں، سنگت کاراں، یا کہ یونیورسٹی آں، سرکاری یونیورسٹی جوڑ بوتگاں یا کالج ایں۔ شمئے اکیڈمی ءَ را گوں ایدگہ تعلیمی علمی ادارہاں، چاہے سرکاری باں یا غیر سرکاری، گوں آیاں چوشیں یک کوآرڈینیشن استے؟ جی ہو، بالکل۔ مئے کرا، کیچ نوں مزن ایں یک حسابے ءَ۔ پرچہ مزن بی، مزنی لہتے پیمانہ بنا یا یک علاقے مزن بی تو ہر چون مزن لیکے۔ ادا ادارہ ہست، مطلب مئے کرا یونیورسٹی ایں، میڈیکل یونیورسٹی مئے کرا است، جنرل یونیورسٹی مئے کرا است، انجینئرنگ یونیورسٹی است، لاء کالج استیں، او پولیٹیکنک کالج استیں، مئے کرا میٹرنٹی کہ استیں، نرسنگ کالج کہ استیں۔ نوں اے مزنیں ادارہ ایں، ایشی چہ ابید مئے کرا ڈگری کالجز استاں، ماڈل اسکولز استاں۔ اے درائیں ما اے چاریں ماہ ءِ تہا ما درائیں ادارہ یک یک ءَ گولتگاں۔ ما اشاں یا کل بلوچانی یا پاد ءَ گولتگاں۔ ما درائیں مردماناں دزبندی کتگ کہ بیایت او اے درائیں ادارہانی کہ ما نام ءَ گرگاں، یونیورسٹیزانی، میڈیکل کالج، تربت یونیورسٹی جند، گرلز کالج ایں، گرلز ڈگری کالج تربت ایں، بوائز ڈگری کالج عطا شاد بوائز ڈگری کالج تربت، ایشانی پرنسپلاں، مئے وی سی و پرو وی سی صاحبان، ایشانی درستانی ما منی جند ءِ ساہ و سک باز منتوار ایں۔ و ما ادارتی شکل ءَ ہم منتوار ایں مردمانی۔ پرچا مئے ریسورسز مئے ادارہ ءِ کرا نے۔ 5 لکھ تو واجہ شمس ءَ، من گوشاں 5 لکھ کو انوگیں زمانگ ءَ ہچ نہ بی۔ مطلب چوکیدار چبراسی پگار بہ بی ہم بلاہیں گپے۔ مئے ہرچی کہ ٹیبل، کرسی بوتگاں، اے چمودا اتکگاں۔ مئے کرا ٹینٹ کم کسانی پیمانے تک آہاں کمک کتا۔ مئے ریسورسز مردماں کہ دیوان داشتا، مطلب لیکچرار، اسسٹنٹ پروفیسر یا پروفیسر بوتگاں، ہما یک دو موڈریٹ کتا پروگرام ءَ را، مہماندار بوتگاں، لہتیں مہمان بوتگاں، گپ جتا دیوان ءَ بہر زرتا۔ مطلب دیوان ءِ سوبمندی ءَ ایشانی مستریں دست ایں۔ تربت یونیورسٹی و گوادر یونیورسٹی ءَ، چونکہ اودا واجہ منظور صاحب ایں، اودا چہ اتکا گوادر یونیورسٹی ءَ چہ واجہ پروفیسر رزاق صابر صاحب ایں، ما منت ءَ گریں کہ آئی وتی یونیورسٹی ءَ بلاہیں کنٹریبیوشن کتا۔ پسنی ءِ کالج ءَ چہ مردم اتکگاں، تمپ کالج ءَ چہ مردم اتکگاں، بلیدہ، جیونی، پیشکان، کش ءُ کر ءِ ہند ءُ دمگ، کولواہ، کیچ ءِ و یک جلوہ ناکی ایش انت کہ درائیں مردماں ہر کس کہ ادا کہ کئے گڑا کیچی بی، آ وتی کش ءُ کر ءِ علاقہ درستاں زم کمشتوکا۔ نو ادا درستاں جاگہ، اے وتی کتا مردماں، اے دیوان وتی کتا۔ مطلب ایچو ادارہ کہ اتکگاں، باز ادارہ ما تنا یک برے ریکویسٹ کتا کہ واجہ شما اے وڑیں دیوان مراگاہ بوگا، اگر شما وت کائے وتی نودربراں دیم they, یکیں برے گوشگا مردم اتکگاں۔ اے درائیں ادارہانی مئے، مطلب مئے کابینہ ءِ گوں چیئرمین ءِ سروکی ءَ یک مزنیں جہدے، واجہ عبید شاد صاحب ایں، مقبول صاحب ایں، مقبول ناصر و اے دگہ سنگتاں، واجہ شکر اللہ ایں، واجہ فضل ایں، دگہ مارا، مطلب اکیڈمی ممبر نہ بوتگیں، بازیں انچیں مردم بوتگاں، واجہ غلام اعظم بوتا، زبیر مختار زی بوتگاں، واجہ کار و برکت نامیں مارا سنگت یا دگہ لہتیں انچیں سنگت بوتگاں کہ آ اکیڈمی ممبر نہ بوتگاں، عبداللہ گلاب صاحب ایں، احساس پروگرام ءَ تعلق داری، مطلب احساس ویلفیئر ٹرسٹ ایں، و گلزار دوست و جمیل عمر نامیں دو واجہ کار است، اشاں سک لک شاباش ایں۔ مطلب شپ و روچ مئے گوں گون بوتگاں گوں۔ مئے کر والنٹیئرز عمران نامیں سنگتے گونڈوے بوتا، دگہ دوستے بوتگاں، نصرت عزیز بوتا۔ و چوشیں بازیں مردمانی ماہاں بلکیں انگہ یک دو نام پشت بکپی و بلکیں پراں پما شریں گپے نبی، ما نام پشت بگیجیں نا۔ بلے ہرچی کہ من یاد آہاں، من گوشاں کہ اے درستیں مردمانی کنٹریبیوشن مئے اکیڈمی ءِ کل باسک انچو نہ آں کہ ما یک کسے بلائیں ڈبہ ءَ زرت بکنیں۔ بلے اے ہمے کش ءُ کر ءِ ہمے مردمانی واجکارانی منت ایں۔ و ایشاں چہ ہمے پدر بی کہ مئے اکیڈمی ءِ گوں کش ءُ کر ءِ ہند ءُ دمگ ءِ درائیں ادارہاں، ادبی ادارہ بوتگاں، چوکہ سید ہاشمی اکیڈمی بوتا یا بلوچی اکیڈمی جند ءِ چیئرمین ءَ ما سیشن ءَ آئی ءَ دعوت داتگا، وتی دزگٹیاں یا وتی گیگ نیت اتکگ کو، بلے اے سیشن ءَ آئی مارا گوشتگ واجہ ما پیداک آں۔ عطا شاد صاحب ءِ جند ءِ چک و مطلب حمل عطا شاد و اے دگہ آگی بوتگاں۔ بی بی نوشین قمبرانی ءِ مات ءِ ہمے دراگ ءِ شپ ءَ ساریگین ءَ مات ءِ طبیعت وش نیت، اتک نہ کو۔ مطلب مئے کرا من بگوشاں درائیں ادارہاں، درائیں مردمانی وتی حد تک کنٹریبیوشن ہا۔ اے کالجز، اسکولز، اے اگاں مہ بوتن اتاں و دیوان اے حد تک کامیاب نہ بوتگ ات۔ مئے کرا واجہ 2 ایکڑ ءِ قد ءَ زمین بیت تقریباً بلوچستان اکیڈمی ءِ پیشگاہ۔ من گوشاں واجہ شمس تو 2 ایکڑ زمین نہ لٹے کپگ ءِ جاگہ نہ بوتہ، ہمینچو مردم بوتہ۔ ما 500 کرسی واجہ جتہ، 500 اے مشاعرہ ءِ روچا پہ ہمے مغرب ءَ 500 کرسی پر بوتگاں۔ و دگہ ہمینچو مردم کہ کش و کرا اوشتوک بوتگ، ما نزانتگ کہ مئے کتاب آودا لگتگ، بر کتاب انچی ہالے درو مچ بوتگ ایں، ہمے بلائیں مطلب پیشگاہ۔ بلے یا عام دیوان یا منی خیال ءَ ما و خیر بازیں دیوانے نہ شتگاں، مئے وتی دزگٹی بوتگاں، وتی دپتری کارگسی جنجال یا وتی جند ءِ کمزوری، بلے مزن نامیں بازیں شاعر چوش کہ واجہ اللہ بخش بزدار صاحب ایں، سلیم بزگ نامیں واجہ کارے چہ اورماڑہ ہستیں۔ و مطلب چہ مئے کرا ڈاکٹر شاہ محمد مری صاحب بوتہ، وتی سر زانتکارے، دگہ انچیں واجہ کار بوتگاں۔ اے درستاں باز و اسٹیج سرا گوشتہ کہ ما ایکسیں مزنیں مراگہ، لبزانکی مراگہ شما نہ دیستہ بلوچستان ءَ۔ واجہ سلیم ءَ و اسٹیج سرا گوشت کہ واجہ ما و احمد فراز صاحب ءَ گوما شعر ونتہ، بلے ما ایکسیں دیوان نہ دیستہ۔ ما واجہ یک مثال ترا دیاں، اے مئے مشاعرہ کہ ما برجم داشتگ، ہمیشی جارچین ما کستریں سنگت بوتیں، ما بازینے ما ترست، ما چارے اے بلوچ شاعر بلکیں یکے پشت بکپی، مئے واسطہ شریں گپے نہ بی۔ ما نوں واجہ اے آر داد صاحب ءَ دزبندی کتا، واجہ تو بیائے مراگش ءَ برجم بدار۔ نوں گوشگ مانا اش کہ یک انچیں مزنیں پیمانے ءَ مردم اتکگ اتاں کہ مارا وتا مئے وہے ما وش بوتگ اتیں کہ مئے جہدانی ثمر مارا رسگا ایں، بلے مئے واسطہ مطلب یہ کل انگلش تان نوشن پلیزنٹ سرپرائز ہی بوتگ کہ ما ایکا مردم یک جاہ کتگ۔ مطلب مردماں تئی گوشگاں گپاں چہ مئے ظاہر بی کہ مردماں دیریں وڑیں موقع لوٹاں، اے وڑیں پروگرام، اے وڑیں مراگش۔ جی، جی، بالکل۔ نی شما کہ کرتگ آہتگ اتاں۔ یکی دگہ یک گپے اش کہ ہنی ما چارگا آں کہ یکی لائبریری ایں، یکی کتاب کلچر ایں، کتاب وانگ ایں۔ بلے دومی نیمگا ما چاراں کہ I T اوں آئیگا ایں۔ مطلب، جی۔ مطلب آرٹیفیشل انٹیلیجنس ءِ دور ایں، ٹیکنالوجی ءِ دور ایں۔ گڑا اکیڈمیز، شما بحیثیت اکیڈمی یا شما فیوچر پلاننگ شما ڈیجیٹل ءِ بابت ءَ چی ایں؟ شما مطلب چی پلان کنگ ءَ ئے؟ ما واجہ شمس ہمے دیوان ءَ یک سیشن داشتگ ات بلوچی زبان و ٹیکنالوجی، زبان و ٹیکنالوجی سرا۔ واجہ بالاچ باری نامیں دوستے مارا سنگتے ہا، لیکچرار تربت یونیورسٹی ءَ، دگہ واجہ مختار نامیں یا، و چہ ای سے چار مرد سنگت چہ تا یونیورسٹی ءَ، تربت یونیورسٹی ءَ چی اتاں۔ نو ایشاں ڈسکشن ءِ توکا لہتے چیز مئے دیما آتک کہ نو گوشگا اتاں یک دو سے پوائنٹ آف ویو ایشاں دیما آتک کہ یکے گوشگا ات کہ ما اگاں وتی زبان ءَ کہ استیں ڈیجیٹلائزیشن نیما کہ بریں، گڑا مارا چے وڑا وتی لفظ کہ استیں گوگل ٹرانسلیشن یا گوگل زبان ءِ سرا مان کنگی ایں۔ دگہ یکے گوشگا ات کہ مارا اے حد تک، ہمے حد تک کار کنگی ایں کہ ما پشت مہ کپیں۔ مطلب مئے زبان کہ استیں تنیگتا ٹیکنالوجی زبان نہ، بلوچی زبان وہ راست ہے کہ ٹیکنالوجی تنیگا زبان نہ ایں۔ نوں مئے اے ہما زبان کہ ما گپا ایں، ہمے یکیں مطلب رد ءِ تہا ما چچو دری لفظ کارمردیں۔ ایشی ءَ چہ ہمے پدر بی کہ ما وتی زبان ءِ سرا آ وڑا کہ مارا کار کنگی بوتا، آ وڑا ما کت نہ کنیں، کت کنگا نہ ایں۔ ادیب و لبزانک یا شاعر کہ استیں، آ ہمینچو حد تک کنٹریبیوٹ کت کن کہ ہمینچو آئی دسترس ایں۔ مطلب آ اگاں شعر نویسی، آئی شعر زیادہ زیادہ ماہتاکاں چاپ بی یا انوگیں زمانگ ءَ سوشل میڈیا ءِ جاگہ ءَ بیت ایں۔ بلے ٹیکنالوجی زبان کہ استیں، آ گیشتر پہازگ لوٹی۔ نوں ما، مئے اکیڈمی ای وڑا توانگر خیر نہ ایں، بلے ما جہد کنگا ایں کہ ما دیمترا اگاں مارا موقع چشیں رسے، مطلب مارا فنڈنگ سرکار نیمگا چہ شریں بو یا مارا مئے جند قوم مردماں دست کہ ما یک انچیں پروگرام نیمگا برویں، خاص کر بلوچی زبان ءَ ٹیکنالوجی نیمگا، مطلب مئے کرا ڈکشنریز است، سید ہاشمی، سید گنج وڑیں ڈکشنری مئے کرا ہا۔ ما اگاں ہمے لفظاں بزوریں تیوگا ٹیکنالوجیز ایر بریچیں، اودا سیو بکنیں وتی مواداں، مئے واسطہ چگندے بلائیں مڈی بی۔ پدا بلوچی اکیڈمی کوئٹہ ءَ ہم یک دو ڈکشنری چاپ، شنگ کتا، واجہ جان محمد دشتی صاحب ئیگیں یا واجہ کلمتی ئیگیں، غلام رسول کلمتی صاحب ئیگیں، اسحاق خاموش صاحب ءَ وتی قد ءَ جہد کتا، باز واجہاں، واجہ بزدار صاحب ءَ۔ اے اگاں درائیں لفظ دگہ ہچ مہ بنت، نامی ہمے ڈکشنری لفظ کہ استیں ڈیجیٹلائز کنگ بہ باں، اے یک و بلائیں فرق دور داں۔ نوں مئے واہگ ہمیش انت کہ ما اے حوالہ ءَ وتی یک دو سنگت میار بترینیں کہ شما بیائیت و کسانیں مزے آیاں بدیاں، ہمیشی سرا کار بکناں، 4 و 5 ماہ ءَ اے کار ءَ سرجم کت کناں۔ بلے نوں ایشی واسطہ ظاہریں وس و واک ضرورت ایں و مارا ایشی راستیں گپے کہ فنڈ ضرورت ایں۔ اے چو آلو آلو نہ باں اے کار، اکیڈمی نزور ایں، بلے ہمے نزوری جاگہ ءَ ما جہد کتگ ات و قوم ءَ بلوچ راج ءَ شاباش ایں کہ مارا دست گپتے۔ نی دگہ یک جستے انگا کناں کہ 35 لکھ کتاب بہا بوتا، ایشی مطلب ایش کہ مکران تہ کتاب وانوک سک باز ایں۔ نوں ہما کتابانی جند کجام آں، چہ قسم ءَ ایشانی سر من تو کمو گپ جت تو گوشت کہ گیشتر فکشن واناں ایشا۔ نوں دو جستاں، یکے ایش کہ رائٹر چنچو پیدا بئیگا ایں، ورناہانی تہ نبشتہ کار، نبشتہ کنوک آیا ہست، چہ کتابانی بہا بوگ ءَ چہ رند تو چون زانے کتاب وانگ بئیگا ایں نا؟ یا شر وانگ بئیگا ایں، آیانی آؤٹ پٹ چی ایں؟ یک چیزے ما انگت گنداں کہ تنیگی سی تک انچو کتاب وانگ ءَ چہ باوجود بلوچ ءِ تہا یک تبے ہستیں، یک نیچرے ہستیں، ہم تنقید ءَ برداشت نہ کن، ہما چیز کہ، ہما چیز ءَ لوٹی کہ، ہما چیز ءَ اشکنگ لوٹی کہ آئی جند ءِ تباہیں۔ اور شاہی چہ ادا و ہچ نہ، چاہے ادب ءِ تہ بی، چاہے سیاست ءِ تہ بی، چاہے درائیں فیلڈانی تہ۔ اے پیمانہ تو چون گندے ایشرا، اے رویہ ءَ؟ اصل ءَ ایشی واسطہ کمو دور روگ لوٹی۔ واجہ شمس کہ استیں بلوچ راج کہ استیں یک نسلی قومے نہ ایں و یک نسلی راجے نہ ایں۔ بلوچ کثیر النسلی کہ استیں قومے۔ بلوچ کرا یک تھیوری ءِ زمانگ ءَ مارا بدقسمتی ہمے گوشگ بوتگ کہ شما ڈنا دری مردم ئے، شما حمزہ ءِ اوبادگ ئے، چہ حمزہ ءَ اتکگ ئے۔ پدا لھتیں مارا چدو پشت ءَ شتگ، ہمشی وجہ کوہ البرز ءَ اتکگ ئے۔ ہم نوکیں تحقیق و نوکیں تھیوریاں کہ ما چاریں سائنٹیفک بنیاد ءَ، گڑا مارا ہمے سما بی کہ بلوچ و ہمدے مردماں، مہرگڑھ ءِ مردماں، میری سویلائزیشن ءِ مردماں، و میری سویلائزیشن 6000 سال کوہن ایں، مہرگڑھ 9000 سال کوہن ایں، 7000 سال قبل مسیح و 2023 سال انو شتہ، 9000 سال کوہن ایں۔ اے ایشی باقیات وڑے نہ وڑے ءَ اے نسل ءَ پشت کپتگاں۔ نوں آ مردم کہ ڈنا قبیلہ ءِ شکل ءَ اتکگاں یا ہمدا چہ سستگ و شتگ آنگو پدا واپس اتکگاں یا واتر اتکگاں، اے پدا ہمدا بلوچ بوتگاں۔ نوں ہر یک ءِ جینیٹیکل معاملات ہستاں۔ نوں مطلب ہر یک مئے کرا ٹکے وتی جینیٹکس ءِ گوما پیداکیں، لھتے چہ افریقہ پیداکیں، لھتے چہ ہندوستان ءَ پیداکیں، لھتے چہ یونان ءَ پیداکیں، لھتے چہ سومیرین میتگاں پیداکیں یا دمگاں۔ نوں آہانی ہمگرنچ بوگ اے درساں ساری کہ یک استیں، مطلب یک انچیں بنزلے مارا بوتیں، اودا مئے درائیں معاملات گیشینگ بوتین اتاں و شر بوتگ اتاں۔ بلے انوگیں صورتحال ایش انت کہ اے گپ تی بالکل راست ایں، مئے مردم برداشت نہ کننت و اے لبزانک بہ بی یا سیاست و یا ما اے دگہ فیلڈ بہ باں۔ بلے اے منی ہیالا زیبائی اے۔ انو ما بچاریں بلوچ تہا کہ استیں وڑ وڑیں طبقہ فکر، دو سے طبقہ فکر و توانگریں اتکا۔ نو اے یک زیبائی اے مئے کرا مردم کہ نوکیں مواد کہ بلوچ باز کار پہ ضد کن، ہمے ضد ءِ بنیاد ءَ ہم بازیں شریں کار بی۔ نو اے کہ استیں یک زیبائی تخلیق بوگا ایں، چیز دیما پیداکیں، اے لبزانک چو دریائے وڑا، زرے وڑا گنداں وت وتی لیپگ کن، راج ہم انچوشاں۔ کسے راج ءَ را کہ بچگیں آ گنداناں لیپگ کنان کن، شریں چیز دیما آن باں۔ نوں اے دوئیں سئیں طبقہ فکر ءِ تہا توری ادب بہ بی یا لبزانک، مئے کرا دو سے بہرا کہ استیں، دو سے چار طبقہ فکر ہست دوئیں فیلڈاں۔ نوں ایشاناں اگاں دوئیں سئیں فیلڈ یا چاریں سئیں چاریں فیلڈاں تہا شرتریں چیز دیما بہ بوت کن، آؤکیں وہد ءِ وانوکارا یک شرتریں ٹیکی رسی۔ و تئی آ جست کہ ما نوکیں وانوک چے پیداک کنگا ایں یا نبشتہ کار پیداک کنگا ایں، نوں آئی پہ تو تئی دیما ارزش ایں کہ انوں نوکتریں مئے کرا یک زمانگے واجہ غنی پرواز صاحب ءَ نبشتہ کتا، ڈاکٹر نعمت اللہ گچکی بوتا، امان اللہ گچکی بوتا، واجہ سید، عطا شاد، کریم دشتی چہ رند یک ٹکے بوت، یک چیے بوتا، ہمیشاں گون بوتا واجہ غنی پرواز صاحب زیاں۔ بلے ہماہاں نگد کنانا لھتے نوکیں طبق مردم پیدا بوتا، چونکہ ڈاکٹر حنیف بوتا، یا ڈاکٹر ناگمان بوتا، یا ساجد حسین بوتا، یا اے دگہ اے تئی یونس حسین بوتا گوادرا۔ اے انچیں مردم بوتن کہ ایشاں آزمانک دیما آورتا، ایشاں نبشتانک پٹ و پول کتا، دیمترا شریں شریں کار کتا۔ بلے آ چہ پد ءَ نبشتہ کار نوں آگاں، شاعر آگاں، مطلب پذیر جی ایم نام یک شوقی شاعرے، باز زبردستیں شعر۔ ہاں، پذیر من دوست باں۔ نوں ترا سما بی، ترا سما بی کہ بھئی نوکیں نسل ءِ یک نمائندہ شاعریں، شامیر دیدگیں کسانیں بچکاں۔ نوں ترا نوکیں شاعر گندگا پیداک، ترا آزمانکار پیداک، نو انو شریں آزمانکاراں ترا پیداک۔ ما انو شریں مطلب سیدیں، آئی ءِ ناول اتکا، اصغر زہیریں، شریں آزمانکارے، دگہ لہتے شریں آزمانکار پیداک بوتا۔ بلے اے کہ استیں ہما سلسلہ ءَ ہما درچ نہ سستا، اگر درچ بسستیں یا سلسلہ بوشتاتیں، گڑا مردم پریشان بوتنتیں کہ ما اچو کتاب بہا کنگا ایں، بوت کنیں پہ شوق روگا ایں، دگہ ہچ پیداک بوگا نہ ایں۔ بلے باز پیداک بوگ، شاعر پیداک، آزمانکار پیداک۔ مئے کر مطلب امین ضامن انچیں یک مثالے، ما باز جاگہ چہ مثال دیں، بلوچی ءَ فلسفہ ہور کنگا ایں۔ ترا فلسفہ درائیں مواد نوں ترا بلوچی ءَ رساں۔ مطلب تئی لبزانکی تن اوں پروشی، تئی ماتی زبان ءِ واہگ اوں کہ منی ماتی زبان وتی وانگ اوں، اے اوں پروشی، و ترا اے اوں سما بی کہ ما فلسفہ اوں سرپد بوگا۔ بلے اے نوکیں چیزاں، اے لہتے چیز کہ استیں لبزانک ءَ گیش بوگا۔ ایشانی اگاں ساڑاہگ بہ بی، ہمے مردم اگاں دیما آرگ باں یا کم از کم مزنیں دیواناں اگاں ایر، مطلب اگاں ساڑاہگ مہ باں، ایر جنگ مہ باں، اے دلپروش مہ باں، یک شریں چیزے دیما کئے۔ ہاں، اے دراہ خالی اناں، ایشانی سرا کار کنگ لوٹی، نفسیات ءِ، فلسفہ ءِ، سیاست ءِ، عموماً سیاسی ادب تئی خالی انت، تنیگہ سی تک اور نبشتہ نہ بوتا۔ جی ہو، حالانکہ جی ہو، دگہ یک چیزے است کہ چی ما گوں ڈاکٹر عبدالمالک گپا اتاں، من انٹرویو ءِ تہا ہمے گپ پرجا۔ نوں ہمے کار نہ بوگ ءِ سبب ایش کہ مئے بازیں ہیرو ہیں، فرض کن تو گوشش کہ فرض کن تو گل خان ءَ بزور، محمد حسین عنقا ءَ بزور، ہمیشہ کہ نیپ ءِ زمانگ ءَ ایش بوتگاں، ادبی نام ءِ سرا زانگ بہ مرچی۔ اگاں ایشانی ما ہسٹری ءَ پہ پٹاں، ایشانی سرا پٹ و پول بی، اے وہ مطلب سیاسی لیڈر بوتگاں گوں، بلے ما ادب ءِ نام ءِ سرا ایشاں تاں نہ زاناں، حالانکہ جیل کاٹتا ایشاں۔ سزا بوتگاں، جیل اش کاٹتا۔ سالاں تک جیلاں بوتگاں، زنداناں بوتگاں۔ ہاں، بلے اے انو ایز اے شاعر زانگ باں، ایز اے صرف ادب ءِ سر، پرچہ اے بلٹک وہ کار بوتا ایشانی۔ جی، واجہ۔ او پدا بھئی مئے کرا اے کمی وتی واجہ شمس تئی گپ بالکل بجائیں۔ مئے یک جیڑہ ایشیں کہ ما ہما چیز ءَ زوریں کہ مئے دل ءَ شریں۔ او ما حقیقت ءَ زوریں۔ مطلب ایشاں اگاں شاعری کتگ، گل خان نصیر ءِ شاعری ءَ چہ مستریں کنٹریبیوشن آئی سیاست ایں، راج دوستی ایں۔ آئی ءَ مردماں یکر کتگ۔ نوں اے کہ استیں، تئی گپ بالکل بجائیں، یک ادیبے یا شاعرے یا لبزانتے لازم نہ ایں کہ تہنا شاعرے بہ بی۔ بوت کن سیاستدانے بو، بوت کن یک سماجی ورکرے ہم بہ بی، سوشل ایکٹیوسٹ بہ بی، وتی علاقہ ءِ واستہ کار بکن۔ سعید تبسم مزاری انوگی وجہ آر کے اتکا اے بلٹاں، اے اودا وتی مردمانی، مطلب سروکیں مردماں شمار بوتا۔ وتی مطلب چچو ایشی علاقہ ءِ مردم آپا برتگاں، درائیں کار مردا کتگاں۔ مطلب جندے اوں لوگ آپا برتگاں، وقت تمبویا کپتا، بلے پہ چچو مردم کار کتگی۔ نوں مطلب، نوں ما ایشانی کہ حالانکہ اشکناں، مشاں اے شاعری و ہر سک شوقیں، بلے وتی راج ءِ اے درد ءَ اوں آنی دل ءَ ہست۔ نوں ما گوشاں اے ادیب ءِ یک کنٹریبیوشن و ہمیش عملی بنیاد ءَ ہمیش۔ نوں تو چیز نبشتہ کنے، چہ تئی نبشتہ ءَ یا تئی شعر ءَ مردم متاثر بی یا فکری زوری تو دیما رو، آ پریکٹیکل کن، آ پہ قوم ءَ نپی بی، آ دگہ گپے، بلے بذات خود شاعر، بذات خود لبزانت بازیں چوشیں است کہ آیاں وتی کرد پیلو کتہ۔ نوں ما دگہ بالکل وجہ بجائیں فیلڈ ہلک کن۔ بلے دائم ءَ چو نہ بی۔ منی جند ءَ واہگدار ایں کہ پرچا اے ما ایشاں زیبائی سمجھاں۔ مطلب قوم ءَ اگاں یکیں فکر مردم نیاں سک شوقیں، یکیں ٹکے مردم نیاں سک شوق۔ بلوچ و دنیا ءِ زیباتریں قومے کہ دوئیں نسل ماناں۔ نوں ایشانی ہرچ نسلے وتی شری است، وتی فائدگ است، وتی توانگری است، وتی بے مثالیں کریئیشن است۔ اگاں ما یک جاگہ بکنیں نوں یک قومی شکلے بدییں، وہ سک زبردست چیز۔ جی مڑادار، مروچی ما گدان پوڈکاسٹ ہمدا چہ آسر کناں، تاکہ دیمے مراگش ءَ شمئے زندمان وش بات۔